Bonsoir tout le monde. Donc, je vais faire cette vidéo pour expliquer la différence entre l'article 83 et l'article 84 de la loi 1407 parce que j'ai reçu plusieurs messages des étudiants qui n'arrivent pas à différencier entre les deux. Donc, je vais essayer d'expliquer, de mettre en exergue les deux articles. Tout d'abord, il faut comprendre que ces deux articles se situent le chapitre 2 qui parle des inscriptions. Le chapitre 2 nous parle des inscriptions. Or, les inscriptions qui sont après l'établissement le titre foncier. Les inscriptions qui connaissent même l'établissement le titre foncier. Les inscriptions تقيدات لاحقة كتكون من مورا ديال التأسيس ديال الرسم العقاري. كاين تقييدات نهائية وكاين تقييدات احتياطية. كاين دونك لي زانسكريبسيون ديفينيتيف وكاين لي زانسكريبسيون كيتسموا لي برونوتاسيون اللي منظمين في لو كادر ديال لارتيكل 85 الفوق. الملاحظه اللي كنشوفوا باللي 83 84 جاو في لي زانسكريبسيون. دونك غادي نشوفوا باللي هذاك c'est le premier constat qu'on va faire, c'est que l'article 83 et 84 de la loi 1407, c'est assimiler les inscriptions ولكن من بعد ما يتأسس الرسم العقاري. يعني هاد من قبل ما يتأسس الرسم العقاري باردون. دونك هاد 83 84 كيتعتبروا comme des inscriptions, mais des inscriptions qui se sont fait, les inscriptions généralement qui interviennent avant l'immatriculation de titres fonciers. C'est pour cela que je considère 83 84 comme des inscriptions ولكن des inscriptions مازال ما تنشأش الرسم العقاري. Mais ce qu'on doit donc retenir de de l'article 83 et l'article 84 que كاينه واحد الاشاره صريحه dans le cadre de l'article 24 كتقول لنا باللي 84 راه داخل في لي زوبوزيسيون. ما قالش 83 قال 84 راه داخلين في لي زوبوزيسيون. دونك الا مشينا قرينا لارتيكل 24 ديال لا لوا 1407 كيقول لنا راه الحالات فاش يمكن نديروا لوبوزيسيون الا كان كونتيستاسيون على لو droit de propriété ولا المدى ديالو. دونك l'étendue ديال لو droit de propriété ولا ان droit réel الا كان sur l'existence ديال ان droit réel etc. وكاين les oppositions selon l'article dans le cadre de l'article 84. ولكن الفرق بين l'article 84 و les oppositions ordinaires اللي كيكونوا l'article 84 c'est une opposition ملي كتمشيش للمحكمه. دونك opposition كتكون في واحد لو ريجستر دوبوزيسيون ولكن هي ما كيمشيش باش اننا نترونشيو فيها قدام القضاء. لانه لي زوبوزيسيون كتكون ديما في الغالب كونتيستاسيون. يعني انت داير واحد المطلب تحفيظ وانت بغيتي تدخل عليا في الملكيه العقاريه ديالي غادي نمشي ندير اوبوزيسيون وديك الاوبوزيسيون ماشي المحافظ هو اللي غادي يشوف فيها لانه كيكون لو رونفوا ديال لو دوسي ديفون لو تريبيونال. يعني اش غادي نفهموا باللي هاد 83 84 باردون 84 راه اوبوزيسيون ولكن ماشي داك لوبوزيسيون ستريكتو سونسوس. الوغ الفرق دابا نجيو للفرق 83 84 83 راه تنهضروا بجوج بهاد الجوج كنهضروا في لي موبل اون كور ديماتريكولاسيون. يعني مازال ما تاسسش الرسم العقاري ولكن اشنو وقع هو تاسس واحد الحق. دونك مثلا في جوج الحالات on peut imaginer que par exemple je suis le requérant. درت مطلب التحفيظ انا لو بروبريتير ودرت مطلب التحفيظ لانه عملا بالمقتضيات ديال الماده 10 من 1407 انا جيتي باغ اكزومبل ان بروبريتير. دونك جي لو دروا دو فير اون ريكيزيسيون دي ماتريكولاسيون. مشيت درت مطلب التحفيظ باش نحفظ داك العقار اللي ديالي. دونك سكي سي باس هو انه اون كور دي ماتريكولاسيون باقي ما خرجش لو تيتر فونسيير. جي باغ اكزومبل بغيت نبيع مثلا داك مطلب التحفيظ بغيت نبيع داك العقار. دونك لنفرض ان مسيو اكس هو اللي غادي نبيع ليه. مسيو اكس عنده لو شوا يا اما غادي يدخل عن طريق المسطره ديال 83 اللي كتسمى مسطره ولا كتسمى خلاصه الاصلاحيه. كيدير واحد الخلاصه واحد ليكستري ريكتيفيكاتيف. هاد الخلاصه الاصلاحيه شنو كيوقع il va reprendre. يعني بحال انا بعثت له مطلب التحفيظ بعثت له مطلب التحفيظ 83 دونك il va reprendre
بسميتو داك اكس غادي يولي طالب التحفيظ الجديد. انا بحال ما بقيتش مشيت. اللي كاين لا ديفيرونس هو انه هذاك كي فا انترفينير دون سويفون لارتيكل 83 غادي تكون اون بوبليسيتي. غتكون اون بوبليسيتي دو انوفو غادي يمشي لو بولتان اوفيسيال غادي يدير واحد دونك كي فا بوبليي هذاك لايكيزيسيون دي ماتريكولاسيون بحال غادي يبدا من جديد. ولكن اون فا ريسبكتي سي باغ اكزومبل مشات لو ديلي دوبوزيسيون يعني ما يمكنش انه يعاود واحد لو ديلي دوبوزيسيون صف لهذاك لو droit qui a été constitué. دونك ملي غادي يخرج لو تيتر فونسي غادي يخرج في سميت اكس، غادي يخرج هذاك اكس اللي جا وشرا من عندي مطلب التحفيظ غادي يولي بسميتو. هنا كتكون لا بوبليسيتي، كاين الفرق ديال لا بوبليسيتي اللي ما كايناش المسطره ديال 84 ما كايناش لا بوبليسيتي. كاين الفرق باللي كاين واحد لو نوفو ديلي ديال لوبوزيسيون بارابور لهذاك الحق اللي دار بارابور par exemple لهذاك لو droit qui a été nouvellement constitué. الا مشينا قرينا l'article 83 on va donc voir la différence. 83 indépendamment de la procédure prévue par l'article 84 de la présente loi, il est loisible aux bénéficiaires d'un droit constitué, modifié ou reconnu au cours de la procédure d'immatriculation de demander sa publication au bulletin officiel. هنا الاشهار العيني دونك غادي يكون واحد الاشهار بالنسبه لهذاك لو droit qui a été nouvellement constitué. Après dépôt à la conservation foncière de pièces pouvant ce droit. مثلا داك العقد باش شرا من عندي داك داك العقار اللي في طور التحفيظ دونك en cours d'immatriculation. La procédure d'immatriculation suit son cours régulier en tenant compte des droits constitués, modifiés ou reconnus. هنا اش كيوقع؟ Le titulaire de droit ainsi constitué, modifié ou reconnu acquiert la qualité de récurrent. يعني كيولي هو le récurrent d'immatriculation de les limites de son droit. يقدر ما باعتش العقار كامل، انا هو طالب تحفيظ ولكن بعت اون بارتي ديال العقار. يقدر هذاك لا بارتي ديال العقار هذاك يدير مطلب التحفيظ، يعني غادي يخرج التيتر بهذاك لا بارتي ديال العقار بسميت هذاك اللي دار مطلب اللي شرا من عندي، ويقدر انه يشري الملكيه العقاريه كامله. Donc c'est l'avis de clôture de bornage. Il faut préciser il a دار l'avis de clôture de bornage حيت l'avis de clôture de bornage à partir de cette date كيكونوا les oppositions ordinaires. s'il n'a pas encore fait l'opposition لانه الناس كيتحب لهم بلي l'opposition كتبدا uniquement من l'avis de clôture de bornage. Or l'opposition peut se formuler même avant حتى من le dépôt de dossier تقدر دير تعرض ماشي غير هذاك المده ديال الشهرين اللي غادي نشدو راه دونك راه المده ديال التعرض خاصنا نتسناو. تقدر دير التعرض قبل كاع ما يكون هذاك لافي دو كلوتور دو بورناج. دونك si l'avis de clôture de bornage a été publié au bulletin officiel, il doit être publié à nouveau et afin qu'il existe pour formuler opposition un délai de 2 mois à compter de la date de publication de droit constitué, modifié ou reconnu. Dans ce cas ne seront recevables que les oppositions. لأنه مثلا إلا دازت هذاك 2 mois مثلا au cours ديال هذاك 2 mois les 2 mois on a constitué هذا le droit يعني بعث ليه يقدر انه يكون واحد التعرض على هذاك لو دروا نوفيلمون كونستيتوي. ما يمكنش تكون على هذاك باغ اكزومبل على هذاك عقد البيع. Donc les oppositions ne peuvent pas concerner toute la propriété immobilière, mais concernent uniquement le droit qui a été donc constitué, reconnu ou modifié. Donc l'immatriculation est prononcée en tenant compte du droit constitué. يعني فاش غيخرج لو تيتر فونسي غادي يخرج في سميت هذاك الاول هذاك الثاني بلوتو غادي يخرج في سميت هذاك celui qui a repris donc l'immatriculation. ولكن المسطره ديال 84 c'est tout à fait différent. علاش؟ lorsqu'un droit soumis à la publicité est constitué sur les meubles au cours de la procédure d'immatriculation, le bénéficiaire peut prendre rang غادي ياخذ الرتبه et rendre le droit opposable au tiers, effectuer à la conservation foncière le dépôt des pièces requises pour l'inscription. Ce dépôt يعني انا بعث لك واحد انا مطلب تحفيظ انا هو طالب تحفيظ je suis le requérant d'immatriculation, je vous ai vendu la propriété immobilière au cours de l'immatriculation. Donc vous préférez vous que je continue les formalités ماشي غادي نستمر ولكن انا غادي ندير بلي راه بعث لك باغ اكزومبل اون بارتي دو ليموبل انت غادي تدخل عن طريق لوبوزيسيون ولكن غادي تمشي لمسطره عاديه بسميتي انا اون طون كو ريكورون. ملي غادي يخرج
الرسم العقاري غادي يخرج بسميتو، ولكن هذاك الرسم العقاري غادي يخرج بسميتو وديجا فيه اون انسكريبسيون دوفيس باللي راه كاين السيد اخر معايا في هذا لو تيتر فونسي اللي دار لانسكريبسيون. نقدر نكون بعثت لك لا بروبريتي ايموبيليير، ولكن انا كملت الاجراءات ديال التحفيظ بلا ما تعاود عاوتاني انت ودير الاشهار. دونك كاين لا ديفيرونس بين 83 و 84. 83 فيها الاشهار العيني او الشهر العقاري، وفيها فيها انه la qualité du récurrent est acquis par le récurrent. Le deuxième donc le titulaire de droit nouvellement constitué. يعني هذاك لو ريكورون بريميتيف مشى فحالو وغادي يدخل هذاك عن طريق المسطره ديال الخلاصه الاصلاحيه، كيبدل المعلومات كلشي وكيولي لا بوبليسيتي البولتان اوفيسيال لا في بورناج بزاف د الحوايج كيكونوا. الوغ كو 84 كتمشي كدير التعرض وكتسنى حتى كيخرج الرسم العقاري بسميت هذاك لو ريكورون بريميتيف، وتتكون كتزاد معاه واحد لانسكريبسيون اللي كتكون دوفيس خارجه معاه. دونك سي اون سورت d'inscription à l'article 83-84, ولكن qui s'intervient avant l'immatriculation. Si vous avez encore des questions, vous pouvez les poser dans la vidéo. Merci.